جينا باش نحكيكم la liste pour les matchs de qualification ديال كاس العالم ان شاء الله. Les matchs يتلعبوا في وجدة ان شاء الله. Donc les qualifications, pour faire un petit résumé, on a l'objectif bien sûr de se qualifier à la Coupe du Monde Inch'Allah, et l'objectif c'est de le faire le plus rapidement possible. On a l'opportunité de jouer 2 matchs à domicile. On connaît l'importance pour notre nation de jouer cette compétition. Donc voilà, on va donner la liste pour Inch'Allah faire 2 bons résultats et nous qualifier Inch'Allah le plus vite possible pour la Coupe du Monde. Alors la liste des gardiens de but, on a Mounir Khajoui de RS Berkane, Yassine Bounou d'Al Hilal en Arabie Saoudite, Mahdi Ben Abid du Wydad. Les défenseurs, Achraf Hakimi, Paris Saint-Germain, Nosser Mazraoui, Manchester United, Abdelkabir Abkar, Deportivo Alaves, Jamal Harkez du Wydad de Casablanca, Naïf Aguerd de la Real Sociedad, Jawad Liamik de l'Ouahda en Arabie Saoudite, Omar Hilali de l'Espagnol de Barcelone et Adam Aznou, Real Valladolid en Espagne. Les milieux de terrain, Bilal Khannous, Leicester, Ismail Sebari, PSV Eindhoven, Sofiane Amrabat, Fenerbahçe, Oussama Targalin, Feyenoord Rotterdam, Azzin Ounahi, Panathinaikos et Bilal Nadir, Olympique de Marseille. Donc les attaquants, on a Brahim Diaz, Real de Madrid, Shamsuddin Talbi de Bruges, Hamza Igamen de Glasgow Rangers, Sofiane Rahimi Al Ain, Youssef Nassiri Fenerbahçe, Abdel Samad Zazouli du Real Betis de Séville, Elias Ben Seguir AS Monaco, Oussama Sahraoui de LOSC Lille et Amin Adli du Bayer Leverkusen. Donc voilà la liste, il y a 26 joueurs, 3 gardiens pour les 2 matchs. Alors hier, il n'a pas joué, c'est pas un défenseur central, Nosser Mazraoui, jusqu'au dernier moment. Il y a beaucoup de gens en ce moment, ils veulent inventer des postes de défenseurs centraux à beaucoup de joueurs, à Nosser, à Hilali, à Amrabat. Alors je vois que c'est une question qui est importante pour le public marocain, ils veulent trouver un défenseur central. On en a des défenseurs centraux, jusqu'à preuve du contraire. Tous les matchs qu'on a fait, je crois qu'on a encaissé que 2 buts sur toute la campagne de compétition, donc c'est pas un problème urgent qu'on a. On a perdu Shadi Riyad, mais on a d'autres joueurs qui jouent en première division à ce poste-là. Et tu dis résoudre des problèmes, justement, je pense que changer de poste ou inventer un poste à un joueur, en tout cas en équipe nationale, c'est pas comme en club. Il faut des automatismes, il faut que le joueur joue à ce poste-là tout le temps pour qu'on ait, nous, des certitudes. Et moi, je ne suis pas un entraîneur qui va venir prendre des risques sur le dos de l'équipe nationale pour tenter des choses, parce qu'il y a des gens qui veulent tenter des choses. Il y a des défenseurs centraux, 2 métiers. Nosser Mazraoui, c'est un arrière latéral droit, 2 métiers, qui peut dépanner en arrière latéral gauche, qui peut peut-être dépanner en milieu de terrain défensif, et on l'avait essayé contre le Burkina Faso, il avait fait un très bon match, mais quand on a joué contre la Côte d'Ivoire, tout le monde a dit ah non, mais c'est pas en fait un milieu défensif. Donc je suis pas là pour inventer, moi je suis là pour mettre en place une équipe. Aujourd'hui on a des défenseurs centraux, il y en a qui sont sectionnés, il y en a qui viendront peut-être derrière. On n'a pas de problème pour le moment pour moi à ce poste-là. بحال اللي قلتي انا سافرت لقطر باش نفرج في الماتش ديال دحيل مع السد. بغيت نشوف الماتش ديال حكيم وديال رومان سايس. بون ما كتبش الرومان دبليسا ونتمنى له الشفاء على لا بليسيور اللي جات له. بور موا يا اوكان سوسي ديما كنقولها. حكيم واحد لاعب كبير اللي حتى بزاف في المنتخب واللي اللي حتى المغرب، وديما كنقول هاد لو جوور مهم ديما لينا، ديما قلتها، مي يفو كي ريفيان ا سا فورم. اللي انا سافرت كان رومبلاسون، ما كانش لعب. دابا صافي كو 2 ماتش اللي لعب 90 دقائق، مي كنتمناو حنا ستاف بيان سور واي مغربي حكيم يرجع في المستوى ديالو. ملي كيرجع في المستوى ديالو كنعرفوا ملي حكيم سان جوور دو تالون ويقدر يعاوننا بالحق. موا جي دي ديسيزيون بحال اللي كنقولها ابروند. لوبجيكتيف حنا ديالنا هو تكون عندنا زياش او توب دو سا فورم ان شاء الله باش يكون معنا. بحال اللي قلتي كاين دي ريسك، مي اي منتخب واي كلوب عنده لي ريسك ديالو.
On a des défenseurs centraux, Naïf bien sûr, بحال اللي قلتي وكنت قلتها يمكن في الندوه الصحفيه في سبتمبر ملي ما كانش مازال جبار الكلوب ديالو في ريال سوسيداد وكنتوا نتوما كصحفيين قلتوا علاش نايف قرد ما كيلعبش هو في المنتخب وكنت يمكن جاوبتكم كيفاش تقدروا نتوما تقولوا نايف قرد كيفاش هو في المنتخب وقلت لكم سي كالكان كي تري امبورطون دونك بور المومون نايف الحمد لله il est là مي اللي عندك الصح ولا ما كانش نايف لو بروبليم غيطرا وخصنا نجبروا لا سوليسيون بحال المشكل ما نقدرش انا ما نلعبش نايف باش نشوف ولا ما كانش نايف اش غيطرا سي دي كيسيون كو جو مو بوز با بور موا il est là on a une défense centrale شكون اللي غيلعب مع نايف مازال عندنا une semaine باش نشوفوا la meilleure paire centrale mais bien sûr à l'avenir c'est un poste li on n'a pas encore des certitudes على هادشي مشيت نفرج في قطر الرومان سايس على ليكسبيريونس اللي عنده واش كان انكور نقدروا نشوفوا روما معنا كان لو روتور دو جواد ياميك اللي عنده حتى هو ليكسبيريونس بحال اللي قلتي دار كوب دي موند دي كوب دافريك عنده ليكسبيريونس مع المنتخب نشوفوا انكور شنو يقدر يعطينا وعندنا انكور 8 موا باش نشوفوا ولا عندنا هذا المشكل كيفاش نحلو مي سي لا شارنيير سنترال c'est un problème qui peut se poser. Pour le moment, ما عندناش هذا le problème. كنفكروا فيها au cas où. En termes de pourcentage, نحتاج واحد le chiffre ما نقدرش اللي مهم هي la progression كاينه. إما sur le plan offensif, إما في les certitudes على شي لاعبين le groupe دا شويه كيتسخر واخا il y a des jeunes joueurs qui viennent à chaque fois كندورو par exemple Bilal Nadir في هذا stage انا باغي نشوفو parce que c'est un joueur d'avenir في milieu de terrain, un profil différent de اللاعب اللي عندنا. كنا نقدروا نجيبوا امير بالحق كنعرفوا بالاحيان حتى هو كان عنده يمكن لا شانس بحال شفناهم وديك لي 4 راسامبلمون اللي جايين غنبداو نقصوا شويه بوتيت ا بارتير دو موا دو جوان باش لوساتور تكون فريمون ا 80% ديال لا كوب دافريك مي ليدي sur le plan du jeu ou sur le plan du groupe بدات كتكبر هذه اللي مهمه اسمح لي على ديال بوادي سهله ديما كنقولها ما كنبغيش نطول بزاف في لو ديسكور على لي بيناسيونو ديما كنقول لكم ملي غتشوفوا لا ليست وغتشوفوا اللاعب هنا غتقولوا هو معنا بيان سور كو كوم توت لي زيكيب بحال مع الطلبي مع بلجيكا ولا مع المغرب كنهضروا مع لي جوار اما لا فيدراسيون الرئيس ولا انا on prend personnellement les dossiers en main on veut les meilleurs joueurs pour le Maroc. Bien sûr que Boadi, ça fait partie des futurs grands joueurs du football mondial. وكنديروا كل شيء باش يجي معنا النهار اللي غيكون معنا ان شاء الله نكونوا فرحانين مي ا شاك فوا سي سكو جو دي ولا ماشي معنا نهضروا على اللاعبه اللي كيكونوا معنا باسكو هما اختاروا المغرب مي يا دي تايمينغ بحال اللي كنقول يا دي مومون aujourd'hui بوادي ماشي معنا واش غيبقى مع فرنسا واش غيكون مع المغرب l'avenir غيقولها لنا mais c'est pas quelque chose اللي je suis inquiet ou pas اللي كيأمني انا هما ديك لي دو ماتش نتأهلوا لكاس العالم ومن بعد ديما كنقولها aujourd'hui les binationaux la chance اللي عندنا beaucoup دابا ils choisissent le Maroc ou ils choisissent beaucoup plus tôt qu'avant قبل كنا كنتسناو حتى يديروا 23 24 25 26 مرة حتى ل 27 حتى الضو طفا وكيقولوا صافي نجي للمغرب دابا 18 19 20 ans ils font le choix مرة ولا خصنا نستناو encore 6 شهور نستناو مرحبا mais il y a beaucoup de concurrence aujourd'hui beaucoup de choix beaucoup de joueurs maintenant qui sont fiers de porter le maillot du Maroc ça peut être une fierté de la part de la fédération ou du staff ou des scouts على الخدمة اللي كنديرو دابا de plus en plus on va avoir beaucoup de problèmes déjà باش ندير la liste vous allez voir forcément غيكونوا les critiques parce que خلينا شي لاعبين يستاهلوا حتى هما mais c'est la loi de la nouvelle concurrence في l'équipe nationale on est devenu une grande nation de football donc de plus en plus غنخليو des joueurs اللي كيلعبوا titulaires اللي performent في الدار mais c'est comme toutes les grandes nations au monde alors أول حاجة oui Sanadi c'est un joueur اللي كان في la présélection كان في 55 واحد لاعب جديد دابا عاد بدا في لا ليغا je crois que c'est son match يمكن le 5e ولا le 6e ديالو marqua un but un très bon profil d'avenir خصو
Le premier message ديالنا هو la présélection باش نقولوا له راك قريب راك مازال خصو باش تدخل في هاد l'équipe il faut performer, il faut marquer des buts بحال اللي كيديروا كاملين بحال اللي كيدير يوسف نسيري بحال اللي دار كيدير سفيان رحيمي بحال اللي كيدير الكهبي. La place d'attaquant elle est chère. Igamen il a performé pendant un certain temps. Jette la blessure ديال ايوب عطات له الفرصه باش يشم ريحه الجروب ويجي معنا ونحطوا له شويه ثقه وتا هو pareil dans la régularité. Il faut marquer des buts. Sanadi s'il marque des buts inchallah dans le futur bien sûr qu'il va mettre la concurrence. حاجه ثانيه على justement le match كان بدو زكي بحال اللي قلتي c'est un grand monsieur كان المدرب ديالي ولا كنتي قلتي ملي كنت لاعب غنلعب واحد الماتش ضدو كمدربين c'est une fierté تشوف deux entraîneurs marocains يلعبوا des qualifications et pour moi ça a toujours été un exemple. Je pense que le dernier exploit في la Coupe d'Afrique هو اللي دارها مع المغرب كنت معاه et j'ai beaucoup appris de sa part et c'est une légende ديال الكرة ديال المغرب ونقدر نقول غير des bonnes choses على بدو. Voilà. Ouais, Abdel Samad, c'est un joueur qui a été régulier ces derniers temps, mais c'est un joueur qui dima kan amen bi. Mais avec l'âge d'Yellow, il y a toujours des progressions, des baisses, mais c'est un joueur في الفوتور اللي غيكون كيتعلم كيكبر مع الفرقة. عنده la concurrence سوا في البيتيس اللي كبيرة, mais il a joué je crois pratiquement plus de 20 matchs ou bien 25 matchs. Donc ça va dans sa situation. Bono, بلا ما نهضر على Bono ديما كنقولها. Bono pour moi c'est le meilleur gardien d'Afrique, un des meilleurs gardiens du monde. Donc ما نعرفش كتسول على بونو mais كنجاوبك على بونو وحركاس هو il est dans les 3 premières équipes du championnat, c'est un défenseur central. Les 2 derniers matchs il a amené marqué de Gabon, on a encaissé peut-être qu'un but معاه. Il progresse avec l'équipe. عنده encore une chance باش في هاد السيمانه يورينا ملي عنده بلاصتو معنا. Mais pareil, il a gagné le droit يكون معنا على les matchs اللي دار في مع l'équipe nationale ومع la régularité مع الوداد parce que je crois qu'avec le Wydad كانوا 5 matchs consécutifs ربحوا. D'abord ils sont sur une mauvaise passe mais c'est un joueur اللي pour le moment je veux encore le revoir في le groupe. كاين بزاف د حوايج bien sûr كاين les performances هما الاولين. Après des fois il y a des choix par rapport au poste على البوست اللي لاعبين شي دراري على مره الجروب là on est 26. Il y a des joueurs اللي كنقولوا يمكن في السيمانه يجيو يدوزوا معنا نشوفوا باغ اكزومبل المستوى ديالهم في الكلوب ماشي بحال اللي في المنتخب. دونك باغ اكزومبل ان جوور كوم بلال نادير qui joue à l'Olympique de Marseille في les deuxième ديال بطوله اللي عندهم un milieu de terrain مع رابيو بناصر où il a quand même pris du temps de jeu où il est عنده 22 ans. C'est un joueur d'avenir avec un profil اللي كان مع الأولمبيات كان دبليسا. بغيت نشوف par rapport à Richardson là par rapport à Belayan اللي كنعرفهم l'état d'esprit ou les qualités ديالو parce que le choix final في mois de novembre اللي خصني نحطي la liste خص تكون عندي les éléments كاملين. شفت par exemple à peu près tous les joueurs باش نقدر نحطي un choix définitif. Donc des fois il y a des joueurs اللي كيجيو بحال حمزه تا هو لا فورس ديالو ايغامن هاد السيمانه باش نشوفوا اللي كيدير فرانجرز واش مع المنتخب في لونطرينمون النيفو ديالو. Ilali, j'ai pas besoin de parler, لاعب titulaire في l'espagnol, c'est un arrière droit. عندنا مزراوي في لاغوش. كان نقدر نجيب بالعمري وما نجيبش إلالي ونخليه ديك لوبسيون ديال حكيمي ولا دبليسا. عندنا مزراوي وعندي بالعمري j'étais très satisfait de la performance ديالو mais il a été blessé à un moment donné. دابا هو راجع mais ça veut pas dire que ما غاديش يجي ولا ما غاديش يكونوا. حتى حنا on a des matchs à faire. خصنا نشوفوا à peu près tout le monde. Il y a des options بحال اللي قلت لك l'option ديال بالعمري كنت نقدر ما نجيبش إلالي ونجيب بالعمري ونخلي لو ريسك ديال مزراوي مع حكيمي. درتها قبل دابا درت une autre option, c'est mon choix. بغيت نجرب هيدا. Mais à chaque fois qu'on prend des nouveaux joueurs c'est إما على la performance إما باش نشوفهم كيفاش كيعيشوا مع الجروب ونشوفوا لا كاليتي ديالهم مع الكلوب واش عندهم مستوى ديالهم مع ليكيب ناسيونال. Ben Habib, pour moi, c'est un gardien qui a une tika qu'on a le fuse dima kangoula. Pour moi, c'est un des meilleurs gardiens d'El Botola. ملي ما كانش مستوى ديالو كان عنده بلاصتو في لي فار ما جاش. دابا رجع في مستوى لعب مع الوداد تيتولير.
شهاب شفنا تا هو بغينا نشوفوا واش بن عبيد كيفاش غيرجع ومن بعد نهار اللي خصنا نختاروا ديفينيتيفمون بين شهاب ولا بن عبيد ولا اي غارديان الثالث ولا الثاني بعدا غنعرفوا شنو نديروا بالحق بغيت نشوف كي داير في المستوى ديالو بن عبيد دابا بالحق ملي شفت مع الوداد عجبني دونك هو راجع انا فرحان ملي كنشوف المستوى ديال منير مع نادى بركان ويستاهل وديما منير كان كيستاهل بالحق بحال اللي كنقول ياسين تا هو ديما كيكون في مستوى تا هو كيلعب في فرقه كبيره في الهلال كيلعب تشامبيونز ليغ ديال اسيا اون ا دو تري غران غارديان اللي كيامني ماشي ياسين ولا منير دابا صافي براتيكمون 7 سنين 10 سنين اللي عندنا بوتيت في ليستوار ديال المغرب عمرنا ما كان عندنا دو غران غارديان بحال دابا وكيدابزوا على البلاصه كان منير كيلعب وياسين ما كانش كيلعب من بعد ياسين لعب منير ما بقاش كيلعب اللي كيامني هما كيعيشوا بعدياتهم هاد لا كونكورونس كوم دو غران شامبيون كيحترموا المنتخب وكيحترموا لي شوا ديالي انا اللي مزيانه هي عندي لو شوا بالحق بور موا ياسين ديما كنقولها لو بوست دو نيميرو 1 سي تري امبورطون qu'il soit établi pour donner la confiance. Yassine, pour moi, ça a toujours été, depuis que je suis arrivé, le numéro 1. بالحق كنعرفوا ملي ياسين ولا دبليسا ولا ما كانش عندنا un deuxième numéro 1 كنقولش un numéro 2 عندنا deuxième numéro 1 اللي تا هو يستاهل يلعب وديما موجود ورانا في لا كوب دي موند ولا وراها في لي جوز اولمبيك والحمد لله خصنا حنا نقولوا الحمد لله عندنا دو غران غارديان ومن بعد لو شوا كيبقى على المدرب مي شوي فرانشمون عندنا زهر باسكو اما غارديان اما انسان اون ا دو غران شامبيون و دو غران زوم وخصنا نفرحوا ملي عندنا هادشي اللي مهم هي اللي جاي مور هاد جوج خصنا نوجدوا دي غارديان اللي غيكونوا تما في مستوى ملي غيساليو بحال نتمنى هما يقدروا يلعبوا حتى 40 سنه ان شاء الله ايوب دبليسا مع الاولمبياكوس استنينا حتى الوليد البارح باش نعرفوا لا سيتوياسيون ديالو دار ان تيست مع ليكيب ديالو الارباح وحاسب اون دولور دونك مازال عنده 10 جور ديال الراحه دونك مالوغوزمون ما يقدرش يكون معنا وبيان سور ايوب بور aplanir le doute ولا ما كانش بليسي بيان سور كان غيكون معنا سي كالكان سور كي تا هو جو كونت انورميمون واللي كيماركي مي مالوغوزمون جات له لا بليسيون وحتى الفرصه يامن طون ميو بور لوي ومزيان باسكو دي فوا بحال اللي قلتي كان بزاف ديال لي فوز انفورماسيون لي فيك نيوز اللي ما كيعاونوناش حتى حنا ولا ما كيعاونوش الفرقه خصنا نكونوا بوزيتيف ديما على لي انفورماسيون وتا الناس اللي كيخرجوا لي انفورماسيون تكون مزيان على ستابيليتي ديال الفرقه ما نخرجوش كلشي بور ريان بون بور بروميير كا بور نايل عناوي ديما قلتها عيط له في موا دو مارس دابا صافي ان ان باش يجي بون il avait une بحال اللي قلت une ambition de s'imposer dans son club وكان باغي encore يستنى ويصبر وانا خليت ديما la porte ouverte et la porte elle est toujours ouverte mais le message اللي كنسرد اما لنايل اما لاي واحد la porte elle est ouverte mais à un moment donné le pas ما كيجيش ديما من المنتخب المغرب ديما كنقول كبير على اي واحد دونك اللي باغي يلعب مع المغرب ديما il donne des envies ولا كيسرد دي ميساج ملي هو موجود وباغي يلعب et quand je sens que كاين هذا لو ميساج لا بورت واخا نقدر ندابز مع واحد ولا يمكن لو جو ديالو ما نقدرش يمكن نقدر نجيبو على لوبجيكتيف المغرب يربح دونك نايل بيان سور سي ان بروفيل ديما كنقولها il a des qualités il a du talent il est titulaire mais voilà j'ai besoin de joueurs 100% investis parce que اللي جاي عندنا une coupe d'Afrique à domicile ولا بغينا نربحوها il faut des joueurs à 100% اللي اكدين باغيين يلعبوا مع المغرب اكدين باغيين يحطيو 100% اكدين سي بيان اكدين باسكو يمكن دارجه نجم يمكن ماشي هادي ملي باغيين يعاونوا الفرقه وباغيين يدبزوا على بلاصتهم كون تو سا اي ريوني و ان بليس يبيرفورم يكونوا معنا مي سي ان جوار اللي كنقول لا بورتي لوفيرت اي الميساج او بيان لونفي خصها تجي من عنده إيسا ديوب باش نقطع على لي رومور عمري ما جلست معاه عمري ما هضرت معاه عمري هاد لو سينيال اللي كنقول لك هو ولا لونتوراج ديالو قال بغيت نلعب مع المغرب دونك فوالا مو مومون دوني ملي واحد اللاعب ما صرش باغي يلعب مع المغرب و اون بليس انا ماشي اللي غيمشي يدوق ديما ويقول اجي الله يحفظك تجي تلعب مع المغرب ماشي بديك النوع عندي واحد النفس مغربي اللي كنقول
المغرب كان قبل كاين وغيكون واللي باغي يجي ديما هاد لو مايو ملي كتلبسو سي با اون فيرتي كاين 40 مليون ديال المغاربه كيحلموا يلبسوا هاد لا توني دونك اللي باغي يجي مرحبا مي ديوب يا با eu de contact et je pense qu'il n'y en aura pas sincèrement c'est voilà c'est j'ai jamais parlé avec lui et بحال اللي كنقول لك il faut au moins un émetteur pour avoir un récepteur et il faut avoir une envie de jouer pour le Maroc كنفرقوا بين اللي كيديروا في لي كلوب واللي كيديروا في المنتخب بعدا خصنا ناكدوا ملي لانفورماسيون واخا قالها المدرب شنو طرا exactement ils ont un exemple ils sont un exemple اللي عندك الصح pour les jeunes joueurs واخا كيكونوا في لي كلوب ديالهم كيميلتو يريبريزونت كيمثل المغرب دونك كاين بزاف بيان سور د حوايج حتى ملي كيكونوا في لي كلوب ديالو كنتصلوا بهم ملي كيديروا دي زيرور اما د كومونيكاسيون اما في لو بودي لانجويج اما في لو ريسبي بروفيسيونيل باسكو يريبريزونت لو ماروك دونك ولا جا معطل والمدرب ما جابوش علاش معطل اي بان ديجا سي une première sanction و ça c'est le problème du PSV Eindhoven اللي كيامني انا هو ملي كيكون مع المنتخب ما كيجيش معطل ومعنا السيباري ديما il a toujours été professionnel il a toujours été respectueux c'est quelqu'un qui est éduqué ملي كيكون remplaçant ملي كيدخل كيعطي الماكسيموم ملي كيكون تيتولير كيعطي الماكسيموم ملي عندنا لي ريونيون كيجي قبل دونك جي اوكان بروبليم مع اسماعيل كنتمنى ان شاء الله لا سيتوياسيون ديالو في بي اس في غادي كان جو بونس سي ان ميساج il est encore jeune ديال المدرب باش يفيقوا واخا هو فايق هاد الايامات مي فوالا مي سي فري كو pour les joueurs dans leur club ils représentent le Maroc وخصهم يردوا البال وكندوزوا لهم هاد لو ميساج alors على الجمهور ديال اوجده واللي ترى ما حركه السالات من مره اخرى كلشي داز مزيان والصراحه ملي مشينا لاوجده شفنا غير الخير مع التيران ومع الجمهور دونك غنعاودوا سورتو مع رمضان دونك نو ان غران بوبليك الناس كيحترموا المنتخب ملي كنجيوش كيديروا لنا بصراحه يمكن احسن جمهور اللي شفنا بور لو مومون دونك مازال ان شاء الله يسندونا يعاونونا باش نربحوا هاد جوج ماتشات نو لا تاكتيك بيان سور عندنا انكور مازال دو ترافاي ديما ومازال ما غاديش يسالي عندنا انكور 8 موا باش نكونوا موجودين جو بونس كو سور لو بلان اوفنسيف كاين اون بروغريسيون نيت on a encore beaucoup de travail في les transitions on a encore beaucoup de travail encore في l'animation face à des blocs bas واخا حلينا بزاف المشاكل هكا يبان لي هاد جوج ماتشات ما غاديش يكونوا ساهلين باسكو سي كايم دي ماتش دو كاليفيكاسيون تا هما كيقراونا تا هما غيشوفوا الماتشات ديالنا بين الغابون لي سوتو سنتر افريك دونك تا هما قراونا غيدير لنا ils vont nous poser des problèmes اللي غنقدوهم ان شاء الله مي اللي كيهمنا هي لا فيكتوار واللي كيهمنا هي في لا بروغريسيون دو لا بوسيسيون ديالنا لانتنسيتي لو ريتم لي ترانزيسيون ديالنا في لي بلوك با كيفاش نلعبوها سورتو ملي كنديروا الكره اون انكور دو ترافاي مي عندنا انكور 10 جور باش نبروغريسيو المشكل اللي عندنا هي بين لو موا دو نوفمبر وبين لو موا دو مارس بقى 3 شهور بلا خدمه دونك عندنا 10 جور بور اكسيليري فيت لو ترافاي لا دارنيير فوا ملي لعبنا سبتمبر اكتوبر نوفمبر الدراري ملي كيمشيو لي كلوب دوغي كيرجعوا سالات علينا الخدمه